بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ منگل دی ݙینہوار ہے، 13 تاریخ ہے ربیع الثانی دی، 7 تاریخ ہے اڄ اکتوبر دی، تے 23 تاریخ ہے اڄ اسوں دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرنا میݙے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ آؤٹ ڈور لوکیشن کوں میں سڄݨ مس کریندے پئے ہوسن۔ اڄ بھلی ٻاہروں کھڑ کے ٻاہر دے ماحول دی ویڈیو بݨاؤں چا تہاݙے نال۔ موسم خوشگوار ہے، ہیں واسطے دل آہدے نہ تے پسینہ آوݨ پئے ویندا۔ اڄ دی ویڈیو دے وچ ہک تے خوشخبری ہے، ٻیا ولا او پاکستان دے وچ جیڑھے ݙڈھپ تھیندے کھڑن، او ݙڈھپ تہاکوں ݙکھالݨا ہے۔ ویڈیو دے نال رہسو۔ میں اڄ محمد پور کنوں قل خوانی بھگتا کے ڄام پور آندا پیام۔ اتھائیں ہک سڄݨ نال ملاقات تھی ڳئی، ایویں ٻہے تھیوں تے چاہ پیتی اساں کٹھے۔ او یا ٻیٹھوں یا پولیس والے، ٹریفک پولیس والے کوں مندے دا برسٹ چھوڑ ݙتا سی۔ او میں کہ خیر ہے، کیوں مندے ٻیٹھا کڈھدے انہاں کوں؟ میں سئیں آندا پیا ہامی، اے اتھاں فلانی جاہ دے اتے اپݨے دفتر دے سامݨے کھڑے ہوندن تھئے، میکوں جھل گھدے نے۔ 2000 روپیہ جرمانہ کر ݙتے نے، توں سئیں ہیلمٹ کائنی پاتی ودا۔ میݙا موٹر سائیکل ہے، میں ہیلمٹ پاواں نہ پاواں۔ ہݨ کوئی بندہ 2000 چاتی ودے، کوئی نہیں چاتی ودا، پتہ نہیں موٹر سائیکل میݙا اپݨا ہے، میں منگی وداں، کیا کیا پتہ نہیں آکھیا سی چا۔ میں اونکوں آکھیا، یار ناراض نہ تھی، موٹر سائیکل تیݙا اپݨا ہے، میں منینداں، اے سر ہی تیݙا اپݨا ہے۔ ایکوں کشا لڳ پووے تے گھاٹا وادھا۔ بابا میں مر پواں، میکوں جو تھیندے تھی پووے، انہیں دا کیا ونڄے؟ اچھا، میں آکھیا ناراض نہ تھی، ڳالھ ہے کہ میکوں ݙو مکھی مارݨ ݙے۔ تیکوں میں کنڈ دے اتے مک مریساں، ݙیساں 500 روپیہ۔ تیکوں سر دے اتے مک مریساں، میں ݙیساں 1000 روپیہ۔ تکھے تکھے پیا آہدے سر تے مک مریندی میں بچداں۔ میں کہ ہیں واسطے تہاکوں پولیس آہدی ہے ہیلمٹ پاؤ۔ اے تہاݙی جان دی حفاظت دے واسطے وے، انہیں چیزاں اتے ٻئے تبصرے ڈھیر نہ کیتے کرو۔ موٹر سائیکل حادثات ہوون یا کہیں قسم دے حادثات ہوون، اوندے وچ 80% لوگ سر دی چوٹ دے نال فوت تھیندن، یعنی ہیڈ انجری اوندا سبب ہوندی ہے۔ سر اگر محفوظ ہووے نا انسان دا، تے انسان مردا نہیں۔ بھڄ ترٹ جیڑھی تھی ویندی ہے، او تھی ویندی ہے، مردا نہیں انسان۔ اے بڑی حساس جگہ ہے، ایندی حفاظت واسطے تہاکوں پولیس آہدی ہے ہیلمٹ پاؤ۔ ہیلمٹ گھنو ہک، کائنی اتنا مہانگا تھیندا، اونکوں پا ٻیٹھے کرو۔ تے ہیلمٹ اچ موٹر سائیکل چلاؤ، ایویں سمجھو کار اچ ٻیٹھو تے۔ کنے دے وچ جیڑھا ہوا دا زنبقہ پوندے، ایں کنے جان چھٹ پوندی ہے۔ ٻی ڳالھ اے، جتھاں ویسو، راہیں دھوڑ شوڑ جیڑھی ہوندی ہے نا، او تہاݙے اتے نہ پوسی۔ جیویں گھروں ٹرسو، اونویں اتھاں نکلسو۔ ٻہوں سارے فائدے ہن انہیں چیزیں دے۔ ایندے وچ ڄٹاکی نہ کیتی کرو۔ اے مطلب چھوٹیاں موٹیاں ضداں اپݨیاں وچوں توجیہاں کڈھ گھدیاں۔ جیڑھا کجھ کریندن، تہاݙی ساݙی حفاظت دے واسطے کریندن۔ ہݨ ڄلدوں ویڈیو والے پاسے، میں پاکستانیاں کوں مبارکباد ݙینداں، ڈھیر ساری مبارکباد۔ او تہاکوں ݙسیا سے گلوبل صمود فلوٹیلا، جیڑھا کشتیاں دا ڈھیر سارا مطلب ہے گروپ ہے، جیڑھا او غزہ دے لوکیں واسطے سامان چا کراہیں اسرائیل ویندا پیا، غزہ ویندا پیا۔ تے اسرائیل نے انہیں کوں روک گھدا ہا۔ 450، 500 دے قریب بندے ہن، امدادی کارکن، جنہیں کوں اریسٹ کر گھدا اسرائیل نے۔ انہیں کوں ترے چار ݙیہاڑے رکھے نے سفارتی کوششیں دے نال۔ ساݙے سینیٹر، سابق سینیٹر مشتاق صاحب وی انہاں دے وچ شامل ہن۔ تے خوشخبری اے ہے کہ مشتاق صاحب جیڑھا ہے او رہا تھی کراہیں عمان دے پاکستانی سفارت خانے وچ پہنچ ڳئن۔ اطلاع اے آندی پئی کہ او صحت یاب ہن، انہاں دی صحت بالکل ٹھیک ہے، انہاں دا حوصلہ وی بلند ہے۔ میں انہاں دا پیغام جیڑھا ہے او تہاکوں سݨواوݨ چاہنداں، اینکوں سݨ گھنو۔ 150 ساتھیوں کے ساتھ اردن پہنچ چکا ہوں اور الحمدللہ پانچ چھ دن اسرائیل کے بدنام زمانہ نیگیو ڈیزرٹ جیل کے اندر رہنے کے بعد ہمیں رہائی مل چکی ہے۔ اس دوران ہمارے ہاتھوں میں ہتھکڑیاں ڈال کے پیچھے باندھی گئی، ہمارے پاؤں میں بیڑیاں اور زنجیریں ڈال دی گئی، ہمارے آنکھوں پر پٹیاں باندھی گئی، ہمارے اوپر کتے چھوڑے گئے، ہمارے اوپر گنز رکھی گئی اور ہمیں بدترین قسم کا ٹارچر کیا گیا۔ ہم نے 3 دن بھوک ہڑتال کی اپنے مطالبات کے لیے۔ No access to air, no access to drinking water, no access to medication, no access to lawyer. کسی قسم کی چیز تک ہمیں رسائی نہیں تھی۔ ایک بدنام زمانہ جیل تھا، لیکن الحمدللہ ہم رہا ہو چکے ہیں اور فلسطین کی آزادی کی جدوجہد جاری رہے گی۔ اے انہاں دا پیغام سݨیے وے، انہاں دے جذبے جوان لڳدن۔ اور اساں وی انہاں دے نال ہم آواز ہوں کہ فلسطین زندہ باد، پاکستان فلسطین دوستی زندہ باد، پاکستان زندہ باد۔ ہݨ میں تہاکوں ݙسایا دھݙائی آلی ڳالھ کہ ہر بندے دی اپݨی ہک پالیسی ہے، اپݨی ہک سوچ ہے، ہوندے تحت او جیوݨ چاہندا ہے۔ باقی جیڑھے معاشرے چ رہندا پئے یا جیڑھی ریاست چ رہندا پئے، اوندیاں حدود و قیود اونکوں پسند کائنی آندیاں۔ ہݨ کچے دا ہک ڈاکو ہے، اے سیلاب ہے، پاݨی چڑھے دریا دے وچ، تے انہیں ڈاکوئیں کوں ظاہر ہے ٻوڑیسی، انہیں ݙو پاݨی ڳیا ہا۔ اے اپݨے ٻیڑیاں رکھی کھڑن، جنہیں توں سامان شمان انیندن یا بندے آندے نہیں تے کشتیاں اے اپݨے ذاتی گھدی کھڑن، تساں اساں آلی کار کرایہ کائنی بھریندے۔ او ہک ڈاکو صاحب دی ٻیڑی جیڑھی او پاݨی اچ لڑھدی ڳئی ہے، لڑھدی لڑھدی او گڈو بیراج تے ونڄ نکتی ہے۔ ہݨ گڈو بیراج دے اتے ہک کشتی اندی پئی ہے، ہے رے سینکی، اوندا کوئی اڳوں پچھوں ولی وارث کائنی۔ او کشتی دا کوئی سائیں وارث ہی نال کائنی، اونکوں جیڑھے ویلے گڈو بیراج دے اتے پولیس آلیاں اپݨی تحویل اچ گھن گھدے۔ ہݨ اساں جے جتنی سیاݨے بݨوں، پولیس کوں تاں پتہ ہے اے کشتی کہیں دی ہوسی تے کݙوں آئی ہوسی۔ اچھا، نہ آئی آئی ہووے، ہݨ کوئی رے سینکی چیز جو پولیس کوں ملسی، ظاہر ہے او کہیں سنت فرض نال حوالے کریسن نا کہیں دے، کوئی آوے، نشانی ݙیوے تاکہ اصل مالک تائیں تے چیز پہنچے۔ ڈاکو صاحب کتھوں ویندے ہن پولیس آلیاں کنے ٻیڑی منگݨ؟ انہیں جیڑھا ہے نا، عجیب طریقے دے نال ٻیڑی منگی ہے پولیس کنوں۔ او طریقہ کیا ہے، اے تساں انہیں دی چھوٹی جہی ویڈیو ݙیکھ گھنو۔ السلام علیکم، ادا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ طارق سکھاݨی ڳالھ کریندا پیا۔ ادا ڳالھ ہے ایویں، جیڑھا گڈو بیراج دا تھاݨیدار ہے، میݙا کٹار اتھاں کنے رات لڑھ ڳئے، ونڄ اتھاں گڈو لڳے۔ ہݨ او تھاݨیدار جھلی کھڑیس، تقریباً میں اٹھ توں ست بندے بھیڄے میں سکھیندے، میکوں 50,000 پیسے ݙیوو، میں ولا تہاکوں ولا ݙیساں۔ ڳالھ ہے ایویں، جیں مہل میں اپݨے آئی تے آ ڳیا نا، توں میکوں پیسے ݙیسی سہی، میں کنے پیسے گھنسی کائنا۔ تے تیکوں اکھیندا پیاں، چنڳی ڳالھ ہے، میکوں اپݨا کٹار ولا ݙے۔ نہ تاں جیں مہل میں اپݨے آئی تے آ ڳئی، ولا بندے وی پٹھیسی چنڳے چنڳے، تے میکوں پیسے وی ݙیسی تے اور میکوں کٹار وی اپݨا ݙیسی۔ تیکوں میں اکھیندا پیاں، میݙا اپݨا کٹار ولا ݙے، میݙا کوئی دشمنی کائنی، نہ سندھ پولیس نال ہے، نہ پنجاب پولیس نال ہے، میݙے اتے پرچے وی کائنی ہن۔ باقی ڳالھ اے کریندا پیاں، میکوں اپݨا شرافت نال ݙوں ݙینہیں دے وچ اپݨا کٹار ولا ݙیسی، صحیح رہ ویسی۔ یار، میں اے آہداں کہ ایٹمی ریاست ہے پاکستان، ایندے ادارے کݙاہیں، میں آہداں کاش سر جوڑ تے ٻہن ہا، آپاں تے کرن ہا صلاح۔ ٻیلی پولیس ہے، فرض کرو، فوج ہے یا کوئی ٻئے قانون نافذ کرݨ والے ادارے ہن، یار ساݙی کوئی عزت کائنی، کوئی وقعت کائنی، آؤ اپݨی عزت بݨاؤں۔ او کیویں بݨسی؟ اساں کہیں سیاسی گودے وݙیرے دی سفارش نہیں منݨی۔ جیڑھا کجھ پئے آکھن، اساں اوہو کجھ کرݨے جیڑھا کجھ قانون آہدا ہوسی۔ حلال دے اتے گزارا کرو، تنخواہ جیڑھی ݙیندی ہے حکومت، بے شک حکومت نال مطالبہ کرو کہ بابا ایں تنخواہ ساݙی پوری نہیں پوندی، ساݙی تنخواہ ودھاؤ۔ جیڑھے ویلے تساں سدھا کم کرݨ پئے ویسو، اوں ویلے تہاݙا عزت احترام اپݨے تھیوݨ پئے ویسی۔ لیکن انہیں کوئی خیال ہی کائنی آندا یار۔ میکوں اوں ویلے انتہائی شرمساری تھیندی ہے۔ تساں وی اے منظر ݙٹھے ہوسن، ٹریفک پولیس والے کھڑے ہوندن، او ٹرک ڈرائیور جیڑھے ویلے آندن نا، اے درا کٹیندے کھڑے ہوندن، لہذا پچھوں درکدن ویندے، او گاݙی نہیں رکیندے، گیٹ نہیں کھلیندے، انہیں کوں مندے کڈھیندن۔ ہک دفعہ تے دیرے دے وچ ہک انسیڈنٹ تھیا، ٹریفک پولیس والے بیچارے دے اتے ٹرک ڈرائیور نے ٹرک چڑھا ݙتا، او شودا جاں بحق تھی ڳیا۔ اے کوئی ملک ہے یار؟ اے کوئی ادارے ہن؟ ایکوں کیا آکھسوں؟ میں، دبئی رہݨ والے دوست ایں چیز دی گواہی ݙیسن کمنٹ دے وچ۔ دبئی دے وچ پولیس والے کنے پسٹل ہوندے، کلاشنکوف ہوندی ہے، گن ہوندی ہے؟ کائنی ہوندی۔ اوندے ہتھ وچ ہوندی ہے پنسل، اوہا بندوق ہے، اوہا سارا کجھ ہے۔ اچھا، انہیں کیا نظام اپنایا ہوئے؟ او آکھسن اے کرائم کیتی، اے خلاف ورزی کیتی، ایندا اتنی مخالفہ ہے، تساں اڳوں الائے چا، او مخالفہ ودھا ݙیسی۔ تساں ولا الائے، او مخالفہ ودھیندا ویسی۔ مطلب اے ہے، او جیڑھا کجھ قانون آہدے، او کجھ کریندا پئے۔ لہذا تہاکوں تقریر کرݨ دی ضرورت کائنی۔ او سݙیندن عربی دے وچ گر گر، گر گر تساں نہیں کرݨی۔ گر گر کریسو، اپݨا نقصان کرویسو ویندے۔ اونکوں کشا کائنی تھیوݨا۔ ولا جیڑھے ویلے یقین کرو، ٹریفک روکݨی ہووے، ہک پولیس والا ونڄ کریں کھڑ تھیندے سڑک دے اتے۔ کہیں دی جرات نہیں، تھوڑا جہاں اڳوں تے یا پچھوں تے تھی ݙکھالے۔ کھڑے رہسن جے تئیں کاشن نہ ملسی۔ اے ہے محکمے دی، ادارے دی، ادارے دے وچ کم کرݨ والے لوکیں دی عزت۔ تے اینکوں آہدن ملک، اینکوں آہدن ریاست دی رٹ۔ اللہ تعالیٰ میݙے پاکستان دی خیر کرے، تساں ساریاں دی خیر ہووے، تساں ہسدے رہو، وسدے رہو، جتھ رہو، اللہ بھاویں خوش وسو، اپݨا ڈھیر سارا خیال رکھیسو، میکوں دعا یاد رکھیسو۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔